آمد خوش چالاکیه که گلگ مزن را آماده دکه جو کنسره که گلگ مزن را آماده دکه ده 25 جوتمه ده لقدا نوروز یا آمده و کما آمد که 30 سال بره لا آمده و لگلگ باجرندن باکور به کیف خوشی در دکتن سر دکه و ستران خواه خلقی ده جوشاندن و جاره و سرگونش نفیه بین و به هفته کنسر که مازن بدم پشت 30 ساله شهرداری بازار مازنی آمده و یا پیاسه و که آمده که نه بریز دوان هاتون لگامنه هف شهرداری آمده و یا کلیل که آزادی جی دنگی تمه به کلاجانه براستی پرپر از باورم کلاجانیا 30 ساله هر حالده زاروکتیا مبو ام هر تم 30 ساله ما ام هجی yani strane deman o tago dardikın koma Ahmet ji boy gelê Kurd o ji boy me zêdetir cudatiya heye me soz da bû têbîra te ez bawer me carek axaftin bi tera jî kir û me gotibû em ê çand û hunera gelê Kurd hunermendê gelê Kurd heta derfetê me hebe em ê bînin welatê xwe û bi gelê xwe wan بینم با هب او زیادتر خبات ماشین هستیاری هست مثلا ها دنگ کل که آزادیه تدبیر سال نوتی بله چوا از دما و سترانا کلیل که آزادی گوداری تکم از میوان او روش کلیل که بون دارستان آن کردستان توهی کلیل که آزادی زدنه دما وان دا بلکی به هجمار باتنا جوارتن اما ایرو کردستان توهی ین حتی دیاسپورا جی ولات دنا جی کرد به کردی تیا خو باش دزانن ادن کسک نکاره زمان قط بکه چاند قط بکه هنرا کرد قط بکه او جی به سایه سری وان ری حوالای ام جی آن هوا هر تم من تاری وانن ام دبین اف درفت ایرو آوابو نیسه به کدوان آوابیه به خونه شهید آوابیه کدوان مزنه نایج بیر کرن دبی حوجه همو گلجی وان دم نوتاو و 30 سال دایم به چند نوع درباس بو وان حوالا کیجان کدان چکاس جانگوریه ما شهید بون هاتن و آسته ایرو ام زیاده تر درفت ما پرنسر زمان جی سر چانده جی سر هنر جی ام ما خواست ام وی روحی جارک دین بینن کردستان پایتخت تو باور دکی مثلا اوقات نوروز یعنی چند کس بین مثلا خیاله کی یعنی آرمانجا کی بدای برخوا براستی جی ام داخفن هیچی دناف خدا yani Nevroz hon dizanın ji boy Kurda tiştekî cidayet tiştekî servî astekî servî hêtine em dibin bawerin ki yani kasî Nevrozê nebe jî nêzik bûna Nevrozê em dibînin yani ew ser 200-300 kesî ew gel were yani çünkü gel roja ku me deklare kiriye heta îro her tim herkes dipirsek maçan roj beliye ki gel tevahî da hêviye ki mezin heye یکو جوانی اینهان یک وان ناز نکن جی براستی دوی افکیه دپرسن اوجی پر مهمه نه نفشن وان ناز دکه آن وان گودار دکان ایکو هنه yani gelek hejmare وان جی زیدن ama evko naz nakın جی دپرسن دوی افکاسا gel via dafa via kiye اوجی تشکی باشه demek ki ev xabata mecid gişti armanca xoş yani ez bir şey beşim konser bepere bebilete bepere hem reveberiyen heremi konseri usa qada Nevrozê da pereti nabeş xwe براستی وان جی خواست برا جبوی گلبه وان جی پرانه خواستیه بده سوزیتین کدکی وان هیه جبرویجی ام جارک نب بانگوازی کی بکنتیسا 25 جوتمه ساعت 70 گلمه توهم لقادا Nevrozê bin صداوي نها اوقات كاز بجف اولهياوي خباتين بفيرانجي ودائما شان اماده هرتش يعني komite ki me avadeke komite amadekar yani ko havale mecih xwandin tevay hem wari tekniki da hem jî wari ewlehiye da em di şaredarî me jî şaredarî me dina jî wari ewlehiye da alîkarî xwastiye em ê bi hevra vê karê bikin em bihêvîne em ê bê pirskirêk derbas bikin yani زور سپاس سپاس خوش سرچاوار
gelek spas dikim ji birêz Doğan Hatun re hevşaredarê bajarê meziniya Amedê ku ji bo vê konsera mezin amadekariyekê gelek zêde dikin û di 25 Cotmeyê de saet di heftê êvarê de vê konser li qada Newrozê ya Amedê dest pê bike ew jî hemû kesî vedixwînin vê konserê da ku ew şev bi Kurdî biherike.